واجہ منیر عطا، مئے مروچی گند ءُ نند گوں تو اے بارہ ءَ ایں کہ تو یک دورے گوشندہ ءِ پڑا اتکگ تے ءُ گوشندہ ءِ پڑا تو پدا گوشندہ ءِ پڑ یلہ دات ءُ پدا اتکے ازمکاری ءِ پڑا کار کنگ بندات کو۔ نوں اے بارہ ءَ تو وتی زندگی ءِ بارہ ءَ وتی سرپدی مارا بدئے کہ تو چون گوشندہ ءِ پڑا شتگئے، پدا چون ازمکاری ءِ پڑا اتکگئے؟ بچا گوشندہی یاد من ءَ چون اِنت کہ من کجا سنا کتا، دیریں گپے۔ آ دور ءِ توکا اگہ یکے ءَ را مطلب شی کہ یک فلمے بوت، مرچی نوں ما لوگ پہ لوگ فلمے، بلے آ دور ءِ توکا اچانک یکے ءَ را فلمے بوتا مطلب۔ نوں ہمے فلم ءِ چارگ ءِ وجہ چہ مارا ہمینچو شوق بوتا، یعنی کہ ما شتگاں ملک ءَ دار چتا، ما اتکاں ہمے فلم ءِ واجہ ءَ را داتا کہ مارا کمو فلم ءِ چارگ بیلی۔ گڑا ہمے فلم کہ لگتا، گڑا ہمے فلمانی گانا ہر وقتا من جتگاں۔ بلکہ امیتابھ بچن ءِ فلمے کہ کالیا گوشنت، آ فلم ءِ نمبر کتو 14۔ اے گانا ما ہر وقتاں کہ جتا اشی ءَ را کہ جہاں تیری یہ نظر ہے، میری جان مجھے خبر ہے، بچ نہ سکا کوئی آئے۔ یعنی اے گانا من جتگاں۔ چریشی ءَ چہ علاوہ گڑا پدا آپسر پروگرام ءَ نور محمد نورل اشاں سنگتاں آتگ ءَ ہما وقتاں۔ گڑا نورل ءِ کہ ہمے کیسٹ کہ درتکگ اتاں، گڑا من چمیدا چہ نورل ءَ چہ رنگ زوں۔ یعنی بلوچ ءِ پڑ ءَ من چمیدا چہ دور کو، من نورل ءَ چہ متاثر بوتوں۔ گڑا چیزے وقت ءَ من جاگان ءَ یک دو کیسٹ من پر کو، پدا منی دل پرشت، ہمے غریبی ءَ مطلب اشی کہ کارانی توکا چی منی من نبو۔ جی ہاں۔ نبو گڑا پدا رندا ہدا مرزی ضیاء ءَ گڑا جاگے ءَ ما چو ڈرامہ ءَ ما کنگا اتاں۔ گڑا ہدا مرزی ضیاء ءَ منا گوشتہ کہ یعنی تئی ایکٹنگ شر اں، تئی ایکٹنگ شر اں، ما دیمترا فلمے بنائینی، من ترا زوری۔ جی ہاں۔ من گڑا گوشت، صحیح ہے کہ تو کہ بلے زورے گڑا ما کائی مشکل نہیں۔ جی۔ گڑا اشی اولی فلم بنائینتگا کسا پہ کسا نبی۔ اشی توکا ما ہما کوچرائی رول کتا، دلکی رول کتا گڈے نا۔ بلے، بلے۔ آؤ۔ یعنی ما چمی فلم ءَ چہ مطلب اشی کہ وتی شوق پدا داشتہ، پدا آخری گڑا پدا رندا شوق منا بوتو، گڑا رندا پدا ما یعنی وت پدا شروع کو، ما وت کو تنو اے کامیڈی مامیڈی ءَ مطلب شی ما کنگانے۔ اے منی وتی یعنی لکھتگیں نا مطلب۔ بلے۔ آؤ۔ چون گڑا شریں اے کارانی پشتا کہ اے تامر ءَ، یعنی تو اے تامر چنچو تامر کشتا، ایشانی پشتا شمارا میوزک پروڈکشن کہ شمئے تامر ءَ ریلیز کنگا شمارا چیزے دیگا؟ بچا یکے ایشے کہ باید مارا بداتینے، انو چہ ما رواں مطلب ایشے کہ وتی لاپا نہ وراں۔ ما چنا اے کراں، لہتے زر شواز کناں یا کیمرہ مین ءَ را دیانی کہ تو مطلب شی بیا مئے شاٹے بگر مطلب۔ یعنی مارا اے پڑے توکا چو خاص زر مارے مئے جند ساہ نہ رسیت۔ ما نہ، من نہ رسی و پرچا ادا نوں ایشی کہ تو ادا روئے فیس بک ءَ یلہ دیئے، فیس بک ءَ تو دنیا ءَ پتہ چاری ترا مطلب ڈیلرے نیستے، مطلب ایشی کہ انو انڈیا ءِ توکا تو بچار مطلب شی اودا سلیم آئی نا۔ ہاں۔ اودا فلمے کہ نوکیں در کہ چچو زر کمائینی، مطلب شی مئے کرا سلیم آئی نیستے، مئے کرا دگہ وڑ ترتیبے نیستے۔ ما چو پر کناں دیا مطلب شی مئے شوق اے، مئے زبان اے، مطلب شی کہ ما وتی زبان ءَ مطلب شی ہر یکے وتی زبان ءَ دیما برگا مارا بھی حقے است نا۔ ما مطلب شی زبان ءِ واسطہ کوشش کنگا۔ کسے مئے تاوان ءَ کن ما زوراں، کسے مئے تاوان ءَ نہ کن ما نہ زوراں۔ اے نہ چیزا مطلب۔ نہ تئی واجہ بلاہیں جوانیں شوقے۔ تئی نوکیں آؤکیں چیز چے پیداک، گانا یا کہ تامر؟ بلے انو 20، 25 سال ءَ چہ پد ما نوں چار گانا استاد شوکت سفر ءِ کرا ما کتاں، چار گانا نوں۔ یعنی ساز ماز ما نے کتگاں، ووکل تنجری منا کتا، انشاءاللہ ما پدا رہی، ایشان ووکل بی کہ چار گانا انشاءاللہ ما جتا۔ باز جوانیں کارے۔ گشندہی تو انچو وہدا یلہ داتا، ایشی سبب ہاسیں؟ بس نہ بو، مطلب ایشی کہ غریبی اتاں، پس تو پدا مطلب ایشی کہ وتی غریبی کارانی توکا پس تو گڑا پدا رندا فلمی دنیا کہ من دور کو گڑا مطلب ایشی اودا پدا من خیال نہ کو مطلب۔ یلہ دا مطلب گشندہی پڑا جتا۔ جی۔ مطلب شی گانا جتا بلے آ وڑ کہ جنگے منی چن بوتا آ وڑا من جتا کیسٹ نہ کتا مطلب شی۔ سنگتے پروگرامے منا گوشتا کہ مطلب شی بیا گانا گانے بجن گوں ما جتا پکنکے بوتا ما جتا بلے آ وڑا کہ آ منا کنگی بوتا آ وڑا منا کتا مطلب کیسٹ پر نہ کتا۔ نو انو ما چار گانا جتا کہ ہمیں چار پدا شارٹ ما بنانی فلم کاکا بنانی شاہ مکس کی۔ جی۔ یعنی کہ یہ فلم صورتا شاہ دیم تی۔ باز جوان۔ گشندہی پڑا تئی استاد کئے بوتا؟ بچا گشندہ پڑا منا استاد بوتا و نہ بوتا مطلب۔ جی۔ ما چو زیادہ کلباں زیادہ ٹچ بھی نہ کتا، ما نہ شتگوں، مطلب ایش کہ ما زیادہ نور محمد نوراللہ چہ متاثر بوتگوں۔ ما چند راگ اچو یات کتا کہ مطلب اے کلیان، اے بھوپالی، اے پہاڑی، اے سندھڑا، اے پوریاں، اے ایرکلی، یعنی چند راگ من زانتا، مطلب ایش کہ بچا نو استاد رفیق کرا ما شتگوں۔ استاد رفیق کرا ما شتوں، استاد رفیق ءَ یک چند چیز منا وتی حوالہ چہ گوشتا۔ ترا راگان تہا کجام راگ گیشتر دوستر بی؟ منا گیشتر راگ چونیا، چہ راگ و چونیا درست وشا، بلے منا پسندیدہ راگ، منی راگ چونیا سندھڑا ایں۔ تو نور محمد نوراللہ گوشتگیں چیزے مارا گوش داشت کنے؟ ہو۔ یاتانی بلوریں تاس ءِ تہا ہر روچ سوچاں، من درد بہشتیں آس ءِ تہا ہر روچ سوچاں، ہر روچ سوچاں۔ یاتانی بلوریں تاس ءِ تہا ہر روچ سوچاں۔ وہدے کہ شپاں تئی یات ءِ زبادیں نود شلاں، ہر ساعت و دمان ہر پاس ءِ تہا ہر روچ سوچاں، ہر روچ سوچاں۔ یاتانی بلوریں تاس ءِ تہا ہر روچ سوچاں۔ واہ۔ یعنی یہ گانا ہر وقت ما گوشتگاں۔ باز جوان استاد، باز جوان، باز وشیں۔ اور ہنو شمئے نوکیں تامر آئیگی ہست؟ فلم ءِ؟ جی ہو۔ فلم ءِ آؤ کہ نیست، انشاءاللہ تیاری کتا، بلکن نومبر ءِ ماہ ءِ توکا، یعنی ما وتی شوٹنگ ءَ شروع بکنیں۔ جی ہو۔ باز جوان واجہ، باز منت وار کہ تئی تو مارا وہد دات، جی ہو، جی۔ منت وار، دلے جی۔ گران کہ۔